ٻڈھپ ہن پئے، اے دنیا دی رونق ہن پئے۔ جہاں تک قرآن دا تعلق ہے، قرآن دنیا وچ وی رونق ہے، قبر وچ وی رونق ہے، حشر وچ وی رونق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ آئی ہے تاں چھکیا۔ بھئی ہک حدیث پڑھاں چا، نبی سئیں فرمائے، افضل العبادۃ تلاوۃ القرآن، ہر عبادت کنے افضل عبادت اللہ دے قرآن دی تلاوت۔ میں تہاݙے کنے پچھداں، نماز عبادت نہیں؟ ٻولیندے نہیں۔ ٻولو، ٻولو، نماز۔ خوش تھیاں۔ مسجد مغرب کوں فل تھئی پئی، عشاء کوں فل تھئی پئی ہے۔ اللہ سارے کوں نمازی بݨا۔ نہ جیندا روح ہووے، اوہو آکھے چا۔ میں ہر بندے کوں، میں تاں سارے کیتے دعا منگی ہے۔ نماز عبادت، روزہ، ٻولو ٻولو، روزہ، روزہ عبادت ہے، حج عبادت ہے، زکوٰۃ عبادت ہے، خیرات عبادت ہے، صدقات عبادت ہے، یتیم پروری عبادت ہے، غریب پروری عبادت ہے، مسجد بݨاوݨ عبادت ہے، مدرسہ بݨاوݨ۔ ٻولیندے نہیں وے۔ عبادت نہ ہووے تاں سید لجپال اتھوں ٹر تے کیویں آوے ہا؟ معلوم تھیندے مسجد بݨاوݨ عبادت ہے تے مدرسہ بݨاوݨ، خیرات کرݨ عبادت، صدقات کرݨ عبادت، یتیم پروری عبادت، بھکھے کوں کھاݨا کھواوݨ عبادت، پیاسے کوں پاݨی پلاوݨ عبادت، رلے کوں راہ لاوݨ عبادت، رستے توں کنڈا ہٹاوݨ عبادت، کہیں نال کھل تے الاوݨ۔ ٻولیندے نہیں۔ اے ساریاں عبادتاں ہن، لیکن افضل العبادۃ تلاوۃ القرآن، ہر عبادت کنے افضل عبادت ہے تاں اللہ دے قرآن دی تلاوت۔ پچھو او کیوں؟ وجہ کیا ہے؟ وجہ اوندی اے ہے، نبی سائیں فرمائے، من زار القرآن کأنما زارنی، جئیں بندے قرآن دی زیارت کیتی ہے، ایویں سمجھے میں اپݨے سوہݨے نبی دی زیارت کیتی ہے۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے یا جاندی؟ ٻئی جا نبی سائیں فرمائے، جیڑھے بندے کوں شوق ہووے تاں رب نال ڳالھیں کرݨ دا، رب نال کلام کرݨ دا۔ تساں کلیم اللہ تاں نہیں وے بݨ سڳدے جو بلا واسطہ ایویں کلام کریندے کھڑو، لیکن نبی سائیں فرمائے، جیڑھا بندہ قرآن پڑھدا ٻیٹھا ہووے، ایویں سمجھائے اپݨے رب نال کلام ٻیٹھا۔ توجہ ہے؟ نہ ہے تاں پچھے زور دا آکھو چا۔ ہاں، ٹھرے تاں چھکیا۔ افسوس دی بات اے ہے، ساݙے کنے قرآن چھٹ، نہ زیارت تھیندی ہے، نہ تلاوت۔ اے سارا ملبہ مصیبت دا، نحوست دا۔ آہدے تاں ہیں ٻنہیں دے ناں تے۔ اے ساݙے اتے ہے، بے روزگاری ہے، بے حیائی ہے، بدمعاشی ہے۔ صرف ہی وجہ کنے جݙݨ دا ساݙے کنے قرآن چھٹے، قرآن دی تلاوت چھٹی ہے، قرآن دی زیارت چھٹی ہے، ہوں ݙینہہ جئے مصیبتاں آ ڳئن۔ خدا دی قسم ہے، جݙاں فجر نال اٹھی تے نبی پاک دا غلام، اللہ دا نیک بندہ وضو کریندا ہا، نماز فجر والی ادا کریندا ہا، قرآن کوں چا تے تلاوت وی کریندا ہا، زیارت وی کریندا ہا، کم جو شروع کریندا ہا، رب ایجری برکت ݙیندا ہا، سارا سال جو کھاوے ہا، رزق کھٹݨ اچ نہ آ۔ سمجھ آ ڳئی؟ تہاݙا ساݙا دل کیا آہدے؟ قرآن نال محبت کروں نہ کروں؟ ٻولو۔ ہݨ اتنا اݙو ٹائم دی بات ہے۔ ہک حدیث پاک اچ آمدے، اللہ سائیں جیڑھی وستی دے اتے ناراض تھی ونڄے، رات ݙینہہ گناہ، فسق و فجور، دین دا ناں کائنی، قرآن دا ناں کائنی، اسلام دا ناں کائنی، اللہ سائیں فرشتیں کوں فرمیندے، ونڄو، ایکوں تباہ تے غرق کر۔ فرشتے آ ویندن، ساز و سامان تباہی تے بربادی والا چا تے۔ ایݙو استاد فجریں کوں ٻالیں کوں آہدے، ابا اٹھو وے، اذان مل ڳئی، قرآن دی تلاوت کر۔ اٹھو وے سبق، ٻولیندے نہیں وے یار۔ اٹھو وے سبق پڑھو، اٹھو سبق یاد کرو۔ جیڑھے ویلے ٻچے بسم اللہ الرحمن الرحیم پڑھدن، پچھے رب دی رحمت موج اچ آندی ہے۔ اللہ فرمیندے، فرشتے واپس ول آؤ۔ کریما بھیجا تاں آپ ہی۔ فرمایا، بھیجا تاں میرے کوں تباہ تے برباد کرݨ واسطے۔ ہݨ ݙیکھو تاں سہی، توتلی زبان نال معصوم ٻچہ، جیڑھا گناہ کنے پاک ہے، میکوں اللہ ٻیٹھا سݙیندے، رحمان ہی سݙیندا ٻیٹھے، رحیم۔ ٻولیندے نہیں وے یار۔ او میکوں رحمان تے رحیم سݙیندا ٻیٹھے، میں انہیں تے عذاب بھیڄاں، غرق کراں، ونڄو انہیں دی بدکاری کوں ݙیکھاں یا اپݨے قرآن دی یاد۔ اڄ قدر کائنی، کل کوں ایمان نال قرآن پاک دی قدر پوسے۔ پچھو منیر احمد او کیا کھڑا آہدیں۔ ہݨ میری بات تے توجہ کرائے۔ اڄ تہاکوں احساس کائنی، کلھا شاہ صاحب دا کم نی جو قرآن دا اے جیڑھا درس بݨاوے، 4 وگھیں دے اندر دارالعلوم ہی ہووے، مسجد پاک ہی ہووے، طالب العلم ہی ہوون، حافظ قرآن استاد ہی ہووے۔ اللہ اکبر کبیرا، کلھے بندے دا کم نی۔ اڄ توجہ نوے ݙیندے، اڄ مال اچ غرق ہیوے، جائیداد اچ غرق ہیوے۔ اے با پیسہ کما گھنوں، اے با مال کما گھنوں، اے زمین کٹھی کر گھنوں، اے پیسے کٹھے کر گھنوں۔ میں ایمان نال کھڑا آہداں، ایہو تیݙا پیسہ یا تیݙی جائیداد، میݙا سڄݨا، میݙا دوستا، کم نہ آوسے۔ خدا ڄاݨدا کھڑے، جݙݨ بندے دا اخیر وقت آندے، بندہ بیمار تھی ویندے، ونڄ تے ڈیرے غازی خان گھن ونڄن، او آہدن ساݙے کنے علاج نہیں، نشتر ملتان گھن ونڄن، او آہدن ساݙے کنے علاج نہیں۔ پچھے ہݨ شودا بیچارہ، نہ کوئی چارہ لڳدے، نہ کوئی سہارا لڳدے، پچھے مونجھے تھی تے، اللہ اکبر کبیرا، دل اچ اداسی گھن تے واپس گھر گھن تے آ ویندن۔ ٻیا ہݨ چارہ نہیں، دوا او ہن جیڑھے لڳ نہیں سڳدے، مال او ہا جیڑھا خرچ نہیں تھی سڳدا، جائیداد او ہے جیڑھی اپݨے اتے بندے تے لڳ نہیں سڳدی۔ اللہ اکبر کبیرا۔ پچھے آکھو حالت اے ہوندی ہے، آکھو موت دی کشمکش اچ جوان کوں ارا سکرات دا لڳا پئے، سینے وچ دھک دھک پئی تھیندی ہے، اکھیں میں پرت پرت پیا ݙیہدے۔ اللہ اکبر کبیرا۔ قرآن مجید تاں فرمیندے، اوں ویلے حالت اے ہوندی ہے، کلا۔ قرآن پڑھݨ تے اے لوک ٻیٹھے، اساں ہاں ایویں نقلی لوک، لیکن میں آ چس اچ ڳیاں۔ نہ۔ ہاتھ کھڑا کر کے جواب دو، نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت قرآن، عظمت قرآن۔ بڑی، بڑی۔ ٻاہو جتھاں کر، میں تہاکوں مجبور، قاری صاحب تہاکوں ݙاڈھا زور لائے۔ ایں پاسے کجھ عورتیں تھیاں نے، او اتھائیں ٻیٹھے رہو۔ جتھاں تہاݙا روح آکھے، میں تہاکوں نہیں آہدا جو عورتیں آؤ تے اتھائیں نال رل ٻاہو۔ جتھاں ٻاہو خوش ٻاہو۔ لیکن منہ نال تاں الاؤ۔ پچھلے مارکا تساں الاؤ ہاں۔ انہاں نے جیڑھے پچھوں ٻیٹھے، تساں آکھو سبحان اللہ۔ نہ، نہ، ذرا زور دا آکھو تاں۔ اچھا، جنہیں کوں اپݨی ماں کھیر پلائے، اوہو آکھے۔ اے ہݨ تاں زور دا جا کے وی۔ میں عرض پیا کرینا، ایہو منظر سامݨے رکھ، تیرے اتے پیسہ نہیں لڳ سڳدا۔ ارا سکرات دا لڳا پئے، اکھیں تاݨ تے پیا ݙیہدے۔ اللہ اکبر کبیرا، دماغ حیران اے، پتر نال روندے کھڑن، بھرا نال روندے کھڑن، دھیاں نال روندیاں کھڑن۔ شالا ابے کوں خیر آوے، کوئی آہدے میݙے بھرا کوں خیر آوے، کوئی آہدے میݙے فلاݨے کوں خیر آ ونڄے۔ لیکن اللہ اکبر، اوں ویلے حالت اے ہوندی ہے، آکھو تاں قرآن پڑھی ڄلاں۔ اللہ فرمیندے، کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ اوں ویلے قبلہ حالت اے ہوندی ہے، ݙیکھسو میݙے ٻئے پاسے نہ، جیڑھے ویلے روح نکلݨ پوندی ہے، پیریں کنے نکل۔ میں زندگی وچ ہک بندے کوں ݙٹھے، میݙی توبہ۔ ڳئے پچھݨ ہے۔ قرآن یاسین پڑھی میں۔ اے ساݙا دوست بھرا بݨے ہوا کہ ٻاہر تھی ذریعے بس کم نیڑے لڳ۔ میں آکھیا او کیویں؟ آکھے ایندے پیر آلے نہوں ݙیکھ سفید تھیندے۔ انہیں وچ روح۔ اے کݙیں ٻہہ تے سوچے وے، اے پیریں کن روح کیوں نکلدے؟ ہیں ڳالھوں اے بھڄݨ دا نہ ہو۔ ہائے ہائے، ہائے ہائے، اے جیڑھی پکڑ وچ آیا پئے بھڄݨ دا۔ جے جیݙا ملک بھڄ نی سڳدا، جے جیݙا وݙا خان بھڄ نی سڳدا، جے جیݙا تمندار بھڄ نی سڳدا۔ اللہ اکبر۔ پچھو اے علماء نال ٻیٹھن، والتفت الساق، میرو ݙکھائے اور تے، اے پیر آلی کھری، اے کھری نال کھری پیا ملیندے، کہیں ویلے ایں پاسا پرتیندے، کہیں ویلے ایں پاسا پرتیندے، سکون کائے نہیں، آرام کائے نہیں۔ وجہ کیڑھی ہے؟ اللہ دا پاک فرشتہ جناب عزرائیل علیہ السلام آ تے جھنجھوڑے ݙیندے، آہدے، یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙس وے غرا انسانا، ݙس وے مغرورا، ݙس وے پیسے تے کھیݙݨ والا، دنیا تے ناز کرݨ والا، اولاد تے ناز کرݨ والا، زمین تے ناز کرݨ والا، ݙساں مال کتھائیں، ݙساں اولاد کتھائیں، ݙساں جائیداد کتھائیں۔ الاوݨ دی جرات کائے نی، ٻولݨ دی طاقت کائے نی، شودا الا نی سڳدا۔ عزرائیل جھنجھوڑے ݙیندے، ݙس وے مال دا، قرآن دے نیڑے نہ لڳدا ہاویں۔ اللہ پیسہ ݙتا ہاوی توں، مسجد نہ بݨوائی ہاوی۔ اللہ پیسہ ݙتا ہاوی توں، مغرور بݨیا ودا ہاویں۔ خدا دی قسم ہے، جیڑھے ویلے ارا سکرات دا چلدے، بڑی بے چینی ہوندی ہے۔ توڑے جو بسترے تے ستا پئے، آرام کائے نہیں، سکون کائے نہیں، پچھے ٻیا کوئی چارہ نہیں۔ ونڄو حافظ کوں سݙو۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ جیڑھے ویلے طبیعت وچ بے چینی ہووے، اوں ویلے کیکوں سݙیندے وے؟ جیڑھے سݙیندے وے اوہ ہے۔ کیکوں سݙیندو؟ کت ڳل؟ مونجھ ہی وچ۔ ہیں؟ ہݨ توڑے دا حافظ دو توجہ نہ کیتی۔ ہݨ توڑے دا ڳالھ ہی کائنی۔ حافظ صاحب کوں آکھو، نکے نکے ٻال گھدی آوے طالب، قرآن چئی آون، ابے دی طبیعت ݙاڈھی پریشان تے اوکھی ہے، آ تے اللہ دا قرآن۔ ہݨ قرآن یاد آندا؟ ٻولو۔ ہݨ قرآن دے طالب یاد ہیں؟ لوک بری نگاہ نال، حقارت دی نگاہ نال ݙیہدے۔ تھے تاں شودے پن کھاوݨے ملاں۔ توجہ ہے؟ ایویں ݙیہدن مرشد، تھے تاں پن کھاوݨے شودے۔ منگ پن تے۔ اچھا، منگ پن تے کھانے ہیں، ڈیفالٹر تاں کائنی سے، ملک دے دشمن تاں کائنی۔ ہیں؟ چلو پن تے کھاندوں، منگ گھندوں تاں، تہاݙے کنے منگدوں تاں، کہ ہݨ غیر کنے نسے ونڄ، منگ تے کھانوں۔ ایمان نال دل اچ ٻہہ تے سوچ ہاں، جیڑھا پتر تیݙا جائیداد دا وارث بݨسے، جیڑھا رشتہ دار جائیداد دا وارث بݨسے، اڄ او پروبھرا تھی تے کھڑے تھیا، جیکوں اپݨی روٹی ݙیندا ہاویں، جیکوں عشر دے داݨے ݙیندا ہاویں، جیکوں زکوٰۃ دے پیسے ݙیندا ہاویں، اڄ ایمان نال ݙس، اڄ نمک حلالی کیتی ٻیٹھے کائنا، توں تڑپدا پئیں، تیݙی ٻانہہ تے سراندی اللہ دا قرآن۔ ایں کنے وفادار ٻئے کوں ٻیا کک۔ ٻولو۔ جیڑھا اوکھے ویلے کم آوے، او چنڳا ہے یا برا ہے؟ ٻولو، ٻولو۔ خوشامد کریندے وے ایم پی اے یا ایم این اے یا ناظمین دا، فلاݨے تے فلاݨے۔ چوکھے کم آندن، مرݨ ویلے کم آندے تاں اللہ دے قرآن دا حافظ کم آندے۔ غلط آکھیا۔ کݙہیں ٻہہ تے انصاف نہیں، آخر دماغ خدا نہیں رکھیا۔ اے دل اچ انصاف بندہ نہیں کریندا ٻہہ تے۔ اے وݙا جج ہے۔ اے جج ہن، وݙا جج ہے۔ غلط ہے۔ وݙا جج بندے دا دل ہوندے۔ جیڑھا بندے دے اندر ٻہہ تے انصاف کرے۔ اے سچ ہے، اے کوڑ ہے، حق ہے، باطل ہے، غلط ہے، ٹھیک، غلط کرا۔ اے گناہ ہے، اے زنا ہے، اے سود ہے، اے محمد دا درود ہے۔ ٻولیندے نہیں وے، ٻولیندے نہیں وے۔ ہیں؟ جیڑھے ویلے حالات گزردن، اللہ دی قسم ہے، حافظ قرآن۔ نکے نکے طالب جیڑھے اپݨی مٹھی تے توتلی زبان نال آہدن، بسم اللہ الرحمن الرحیم۔ تے ول قرآن مجید دی تلاوت، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ نبی پاک فرمیندن، جݙݨ کہیں تہاݙے اتے موت دا زور دی شدت ہووے، سکرات لڳی پئی ہووے، جند نہ نکلدی ہووے، پریشان تھیا پیا ہووے، بلکہ کجھ نہ کراہے، فاقرؤوا سورۃ یاسین۔ نبی پاک فرمیندن، سورۃ یاسین دی تلاوت کرائی کرو۔ حون اللہ علیہ، قرآن دا پڑھݨ ہوسے، شدت موت دا ٹلݨ ہوسے۔ میرے پیارے دوستو، جیڑھے بندے تے موت دا ارا پیا چلدا ہوندے، اوں ویلے حالات تہاکوں کیا پتہ؟ تساں تاں ݙیکھݨ والے، میں ݙیکھݨ والا، اوں کنے پچھ جیڑھا مردا۔ تہاکوں سب کیا پتہ؟ پچھو علماء کنے بندے دی روح نکلدی کیویں۔ تساں اساں تاں ݙیکھݨ والے تھیوسے، چھٻکی پیا ݙیندے تے ٻوتھی ٹٻیا پیا کریندے تے آکھی، بھولے لوگو، میں ایہا ڳالھ، شعر ہک پڑھاں چا۔ نہ، تہاݙا روح ہو، تہاݙا روح ہو، ایویں نہ، ایویں نہ، ایویں نہ۔ جیندا روح ہے ہتھ چا۔ لکھݨ والا لکھدے، قبلہ قاری صاحب، او آہدے مردا ݙٹھئی اتے مر نبھی ݙٹھا۔ ہائے ہائے۔ جیندے اتے موت طاری ہے، ہوں شودے کوں پتہ جو کیا پیا تھیندے۔ مردا ݙٹھئی اتے مر نبھی ݙٹھا، آسی موت تے خبراں پوسن۔ اتھ آرے گھت سکرات ݙیسی، روح بت دے جھڳڑے۔ توجہ۔ جیڑھے آرا چلدا پئے، اللہ فرمیندے، عزرائیل، یا رب جلیل، فرمایا، ایویں چا کر، ارا سکرات دا چا گھن، او ڄاݨے کوں تکلیف نہ ݙے۔ میݙا کریم آ، وݙا اکرور تے مغرور ہا۔ فرمایا، میں ڄاݨدا، میݙا بندہ ہا، ݙیکھ تاں سہی نال پڑھیندا کیا پئے، پڑھیندا تاں قرآن پئے۔ فرمایا، او ڄاݨے چھوڑ ݙے، ایندی بدکاری کوں ݙیکھاں یا سوہݨے قرآن دی یاری۔ اوکھے ویلے کیڑھی شے کم آندی ہے؟ منہ نال الاؤ تاں۔ اے جیڑھا قرآن دا ایہو ناں گھندے وے تاں ہیندے نال ہی 40، 50 نیکی مل وے۔ کیڑھی شے؟ اے درس کیتا پیا بݨدے؟ قرآن۔ میں تہاݙے کنے پنڈا منگدا نہیں، متاں آکھو جے ویلے ہݨ چندے دا ولّا گھتی آندے نا۔ او ٹائم آیا تاں اوہی کریساں۔ کوئی اڄ دے ایہو سال تاں نہیں، اللہ انہیں دی زندگی رکھے، ساری زندگی تو حالی تساں لوگ ہلک نہیں۔ جنہیں کوں رب دے ناں تے ݙینے چس آئی ہے، انہیں کوں چس آئی ہے۔ اے ٻیٹھے حافظ محمد خان باروی، اے منہ تے، اے یارو کھوسے بند۔ کئی واری ساݙے مہربان مخلص دوست ہن، اساں ہکے مدرسے دے ول طالب علم تھیوسے۔ ہک بندے پوری دی پوری مسجد بݨوا ݙتی ہن، منہ تے ٻیٹھے۔ ٻیا جو ہک حج توں ولے، اوں آکھیا، یار، اے چنڈ ایں نہ ہووے تے ایں ہووے۔ اوں آکھیا، جے ایں نہ ہووے تے ایں ہووے، توں چا بݨوا۔ اوں آکھیا، چا اینکوں سٹو، میں بݨوا۔ اے منہ تے ٻیٹھے۔ ایویں حضرت کائے۔ ایجھیں لوک ہی ودے، اماں دے لال ہی ودے۔ ٻلیندے نہیں وے۔ جیکر حسین سانگے تے قرآن پڑھ سݨائے، اوندے مریدیں وی قرآن دی عزت تے قدر فرمائی۔ انہیں دین دی لڄ رکھی ہے۔ ہݨ اندازہ لاؤ کہ جیڑھی عظیم ترین مسجد چوک دے وچ انہیں دی مسجد ہے، ہکے بندے کھڑ۔ تہاݙے وچ کوئی ایہو جیہاں اللہ دا بندہ ہوسے، شاہ صاحب کوں کلہا اوکھا نہ کریسو، ایندے نال پشتی بݨ تے، ساتھ بݨ تے ݙیسو۔ میں تاں آہداں خدا دی قسم ہے، لوح محفوظ تے لکھیا پیا ہا، میݙے دین دی سیدا، اڳے تہاݙے نانکے ݙاݙکے دین بچائے، ہݨ وی توں دین کوں رنگ لیسیں تاں توں لے۔ اور حق ہی نہ دا جو۔ او وت۔ میں تاں ایں ارادے نال نہیں جو میں ہݨ منگاں پناں، شرم آندی ہے، اݙو تھکے ودے وے۔ اے حضور قبلہ شاہ صاحب ہوراں دے درس واسطے، اے ٻہوں دور دے ساݙے حافظ کریم بخش صاحب انہاں دے بھݨیجن۔ او علی پور، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ اے انہیں 1000 روپیہ سوہݨے قرآن دی برکت واسطے تے قرآن دی خدمت واسطے ݙتے، اللہ قبول چا کرے۔ ہݨ ایہو کلہا گھن تے کھڑا رہاں یا ایہو ݙیواں چا۔ ٻئے تاں ٻیٹھے وے، اللہ دے محبوب بندے۔ ہݨ تہاکوں میں، میرا ارادہ نہ، واللہ میں منبر رسول، اے سید ابن عالمی ٻیٹھے۔ اے تساں اپݨا تہاݙا روت ہے، یا میں ہاں پناکا، لیکن اے جتنی جیویں لندھے ہوندن، او نہیں۔ کوئی آکھے تاں پچھے، میں تاں نہیں آکھیا، او اپݨے دل کنے اٹھی تے ݙتے۔ 1000 روپیہ اوں ݙتے، 1000 ہک ٻیا جوان ݙتی ویندے۔ اللہ بھاویں اے 1000 نہیں، اے لکھ روپیہ ایویں آکھو چا۔ اللہ برکت ݙیسے۔ بسم اللہ۔ اے کوئی ݙر نہیں، کوئی ݙر نہیں۔ اے پنج تن دے ناں دا 500 روپیہ میرا بھرا ݙتی ویندے۔ ماشاءاللہ۔ ݙٹھے وے تاں او آہدے پنو منگو نا۔ ہݨ جیڑھا آندا پئے اوکوں ہٹے کرے نہ آ توں۔ ابا جیڑھے آندے پئے وے آ ونڄو۔ اے تہاݙے نال جی ہاں، جی ہاں، سید جو تے ٻیلی، سید جو ہن پچھے۔ اللہ بھاویں ٹھیکیدار صاحب ݙتن۔ بہرحال، نہ میں کوئی شاہ صاحب اڳے آکھے تے نہ میݙا ارادہ۔ میں صرف تہاکوں ہک توجہ ݙیواوݨا چاہندا ہم جو سید لجپال ہے، مٹھے محمد دی۔ اچھا، اڳے تاں تساں لٹیندے رہ ڳئے وے کربلا وچ، ول ہݨ ول شروع تھی ڳئے وے۔ 1000 روپے شاہ صاحب آکھے میݙا ناں دا تھی ڳیا۔ اے ݙیکھ اے آ ڳئے وے۔ چلو اللہ، بسم اللہ۔ ابا نہ ݙیو، بس جیڑھے آ ڳئے وے، بس کرو ہݨ، شاہ صاحب دے نہ گھنو۔ بس کوئی ݙر نہیں۔ تہاکوں ہک اڳے تھکے لڳے ودے، میں صرف تہاکوں ہک ترغیب پیا ݙینا، کیونکہ دین کلہا بندہ شودا اوکھا تھی تے چلا سڳدے۔ اچھا، جیندے گھر دے پنج افراد ہوون گھر دے، ایمان ݙسو کیویں روزی تے گزارا اوکھا تے بڑا ایویں چھکیا مچا تھیندے۔ تے جیندے کنے مسافر طالب وی ہوون، مدرس یا اے، اگر ہک قاری صاحب آنوں میکوں آن ملو، میݙا بھتریجا ہے بس۔ او ساݙے دوست ہن، حافظ حضور بخش صاحب دا پتر ہے۔ میکوں آکھے سی میں تہاݙے بھرا حافظ حضور بخش دا پتر ہاں۔ ہݨ او علی پور چوں آیا۔ آخر اتھاں ہݨ مفت دا نہیں پڑھیندا کھڑا۔ جماعتاں ہن پیاں، نمازاں ہن پیاں، ٻال ہن پئے، اذاناں ہن پیاں۔ شاہ صاحب نال ایویں تھی ونڄو جو شاہ صاحب اے نہ آکھے میں کلہاں، شاہ صاحب آکھے سارا علاقہ میݙے نال پیا۔ جیویں اڳیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نبی سئیں دی خدمت کریندے ہن، حضور جو اعلان کرن ہا، پچھے صحابہ ایویں او جو جھم تھی ونڄن ہا، کوئی کیڑھی شے چاہی آندے، کوئی کیڑھی شے چاہی آندے۔ ہاں میݙا کریمہ، اے قبول چا کرو، اے قبول چا کرو۔ تساں ایویں کریسو انشاءاللہ۔ واللہ اپݨی زکوٰۃ دے پیسے، صرف زکوٰۃ دے، یا نہ آپ کھاؤ، بچے کوں کھواؤ، صرف جیڑھا رب دا حق ہے، عشر اچ ہووے، زکوٰۃ اچ ہووے، اوہے تساں مدرسے کوں ݙیو تاں مدرسے کوں ٻئے کنوں منگݨ دی لوڑ ہی کائنی۔ انشاءاللہ تعالیٰ تہاݙا محبت۔ انہیں دے اللہ ڄاݨے کتی مدرسے ہن۔ میݙے حضور قبلہ، میں خوش تھیندا ہم، میݙے نال ٻہوں محبت کریندے ہن، پیر طریقت، رہبر شریعت، مجاہد۔ میں آہدا ہم، حضور قبلہ خواجہ فقیر محمد صاحب باروی الحسنی رحمت اللہ تعالیٰ علیہ، ایہو جے چار پیر ٻئے ہوون نا تاں ہک ہک کونے تے، میں خدا دی قسم چا تے آہدم، بد مذہب کوں جرات نہ تھیوے ہا جو نبی دے دین اچ رخنہ۔ غیرت مند پیر، سنی پیر، کھرب، کھرب، جیڑھی جا تے لئیے اݙے دے اتے ساݙا کوئی مدرسہ نہ ہوندا۔ اساں ونڄوں جو ایویں رلدے ہاسے ودے ہوٹلیں تے، تے دکان تے ٻہوں ہا، آ تے فقیر جو ایویں قدم رکھے، او اڄ ونڄ ݙیکھو سینکڑیں دی تعداد اچ طالب علم قرآن ہی پڑھدے ٻیٹھن، محمد دی حدیث ہی پڑھدے۔ 18 ہزاری، او ضلع جھنگ، ٻنہیں مارکے دے ݙو ترائے مدرسے تے ترائے ترائے مدرسے۔ اے تاں مرید ہن تاں انہیں دے۔ حافظ محمد خان صاحب ہوری 80 مدرسہ، ہک جا او ہے رشید موڑ، تساں ڳئے وی نہیں کہ میں ݙو ترے وعظ کیتے اتھاں۔ چھولیں دے موسم وچ پندے منگدا تے داݨے شاݨے۔ ہو لوک خدمت کرے نا، جتھاں میلیں دے میل کوئی گھر ہی نہیں نظردا۔ لیکن اے جتنے لوک 200-200، 300-300 ٻوری چھولیں دی تھی۔ اور اتھاں 80، 80 طالب رات دا، ݙینہہ دا ٹکݨ والا ہوندا ہا، جیندے دے ݙو ݙو ترے ترے استاد ہوندے ہن۔ صدقے ونڄاں خواجہ صاحب دے ناں توں۔ ہنیں دی وی اے ہنائیں کوں ہنائیں دی دعا ہے۔ اے ایہو جی کیویں کوئی عشق آلی رڳ تے ہتھ مریندن جو سنڄ کوں ونڄ تے اے ونڄ تے آباد فرمیندن، جنگل کوں ونڄ تے منگل لیندن۔ اللہ دے ولییں دا وس وی ایویں ہوندے، جیڑھی جا آباد نہ ہووے تاں انہیں دے قدم رکھݨ نال، قرآن پڑھݨ نال، نبی دی حدیث پڑھݨ نال، درود و سلام پڑھݨ نال، خدا دی قسم ہے، او جہیں آباد تھی۔ حضرت سخی سرور کوں ڄاݨدے وے؟ لالاں آلا۔ انہیں دا ابا تے اماں تے انہیں دا وݙا بھرا، او ساݙے نال۔ اساں انہیں دے ہمسائے۔ حضرت سخی زین العابدین، سخی سرور دے ابے دا ناں۔ سمجھ آ ڳئی؟ انہیں دا وݙا بھرا ہے سخی سرور دا، حضرت سخی سلطان محمود۔ ٻیا انہیں دا بھرا ہے حضور قبلہ سید سخی عبدالغنی۔ اساں ایویں ریساں کے نہیں سمجھدے، تساں سخی سرور دے ہمسائے ہیوے، تاں ابا تے اماں انہیں دا ساݙے کول۔ اساں تھاݙے نال کوئی شے نہ ہوندی، جنگل ہوندا۔ آ تے جو دیرے لینے اڄ آبادیاں، آبادیاں۔ اے شاہ صاحب دی حوصلہ افزائی کریسو، اے جتنی علماء آئے ٻیٹھن، صرف ہنیں دی محبت تے پیار واسطے۔ سید لجپال ہن، نبی سوہݨے دی آل ہن، اور قرآن دا درس چھکدا ہنیں، کیونکہ قرآن تے آل، نبی سئیں فرمائے قیامت تک کٹھے رہسن۔ اے ٹائم نہ ہا تاں میں حدیث میرے ذہن وچ ہئی پئی۔ نبی سئیں فرمایا، قرآن تے میݙی آل قیامت تک کٹھے رہسن، حتی یرد علی الحوض۔ حوض کوثر تے ݙوہائیں کٹھے تھیسن۔ جیڑھے قرآن دی عزت کریسن یا آل دی عزت کریسن، تے قیامت آلی ݙینہوار ہتھ پکڑ تے انہاں دی شفاعت کریندے کھڑے۔ بہرحال لمبی بات نہ کروں، شاہ صاحب آپ ہی تہاݙا بڑا احساس کیتی ٻیٹھن، اتھائیں کر فرمائے نے، ہݨ فرمائے، میں ہݨ زیادہ نہیں چمبڑدا۔ اللہ پاک چند کلمات قبول تے منظور فرماوے۔ فجریں دا اعلان خود سݨ گھدے وے۔ اے علماء سارے ٻیٹھے، اے حضور قبلہ قاری صاحب ٻیٹھے، علامہ فیضی صاحب ٻیٹھے، بہت بڑے بڑے علماء۔ فجریں کوں وت ہک ٻیا جوان آوݨے، شیر ببر، او مناظر، شیر بہت بڑا۔ او ݙیکھسو تاں ولا آکھسو منیر سچ کھڑا آہدا۔ حضرت العلامہ مولانا محمد امیر صاحب بھوروی، زید شرفہ و زید مجدہ، کوئی وی آویسن، کئی آویسن۔ اچھا، جیڑھی ڳالھ کرݨی ہے، او بھل ڳیا۔ انہیں دے پیر زادے، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ پیر سید خواجہ محمد حسن صاحب الباروی الحسنی، انہیں فرمایا، میرے پیر کوں تکلیف ہے، میں نہیں آ سکدا، میں ہسپتال اچ ہاں۔ اے 50,000 روپیہ میرے طرفوں قبول چا کرو۔ جی، اے جیڑھے لجپال ہن، لجپالیں دی اولاد ہن، انہیں کوں کئی ایویں دین والا جذبہ ہے، جنون ہے پیا۔ اے کم جنون کریندے، ایویں نہیں کم تھیندا۔ میں اڳے ݙٹھے، میں کہ شاہ صاحب کوں ایویں کوئی دلی جذبہ ہے، اللہ پاک انہیں دا جذبہ ہمیشہ رنگ لاوے۔ آمین چا۔ حضور قبلہ خواجہ صاحب 50,000 ݙیوا بھیڄے۔ تے تساں انشاءاللہ تعالیٰ اے ہزار ہزار نال کجھ نہیں بݨدا۔ وݙے جوان آون، وݙے جیڑھے ہزاراں لکھاں دے، کروڑ توں نہیں فرمیندے پئے کم تھیا کرے۔ اے جیڑھا سارا 4 ویگھے کوں ولا ݙیوݨا کوئی خالہ جی دا گھر نہیں۔ ہک نکڑی جی کوٹھی بݨی جے، اتھائیں کر لکھ روپیہ لڳ ویندے۔ تے 4 ویگھے دے وچ درس بݨاوݨا، کمرے بݨاوݨا، مسجد بݨاوݨا، دارالعلوم۔ شاہ صاحب کوں خوش کریسو، شاہ صاحب کوں ایویں ہاں نال لیسو، تاکہ سید دا لال، سید دا ٻال، اے دین دی محنت رات ݙینہہ کر کر تے تہاݙے اے پورے علاقے قرآن نال چمکا ݙیوے پچھے۔ اللہ پاک حاضری قبول۔ اٹھو، ہک مصرع سلام دا تے ونڄ۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ۔ جس حال گھڑی چمکا طیبہ کا چاند، جس حال گھڑی چمکا۔ کا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، صلوات اللہ۔ یا الٰہی، صدقہ آل رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ السلام علیکم یا سیدی۔ غلام عباس شاہ صاحب دعا فرماؤ، پیران عظام کافی کھڑن، تساں دعا فرماؤ۔ آمین۔ غلام عباس شاہ صاحب۔ اللہم آمین۔ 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 سلامت، سلامت۔ تمام حضرات تشریف رکھو، لنگر اتھے تیار ہے، اتھے تشریف رکھو۔ 5 منٹ واسطے لنگر آیا، تشریف رکھو۔